السلام عليكم جميعا، مرحبا بكم على قناتكم التعليمية لتعلم اللغة الفرنسية. قبل البدء لابد من أن أهنئكم جميعا بقدوم الشهر الفضيل شهر رمضان، فرمضانكم مبارك سعيد. درسنا اليوم يهم المهتمين بتعلم الفرنسية العامية التي يتكلم بها الفرنسيون في الشارع مع الأصدقاء والأقارب. قبل ذلك لا تنسوا الاشتراك والانضمام إلينا ونقرأ زر الجرس حتى لا يفوتكم أي درس. فلنبدأ الآن مع أول عبارة. إنه كسول دائما في ترتيب غرفته. بالفرنسية العامية سوف نقول Il a toujours la flemme de ranger sa chambre. Il a toujours la flemme de ranger sa chambre. Il a toujours la flemme de ranger sa chambre. إذا كنتم تفضلون الفرنسية المتداولة فيجب تغيير الكلمة la flemme التي تعني الكسل ب la paresse. Il a toujours la paresse de ranger sa chambre. طيب، فلننتقل للجملة الموالية. شخصيا لقد صدمتني هذه القصة. بالفرنسية العامية سوف نقول Perso, ça m'a choqué cette histoire. Perso, ça m'a choqué cette histoire. Perso, ça m'a choqué cette histoire. بالفرنسية المتداولة هذه هي الجملة المناسبة. Personnellement, cette histoire m'a choqué. Personnellement, cette histoire m'a choqué. إذن غيرنا perso شخصيا ب personnellement وهي أصل الكلمة العامية. ننتقل الآن للعبارة الموالية. إنه يبحث عن المتاعب. بالفرنسية العامية سوف نقول Il cherche les embrouilles. Il cherche les embrouilles. Il cherche les embrouilles. إذا أردنا استخدام الفرنسية المتداولة فيجب تغيير الكلمة les embrouilles التي تعني المتاعب بكلمة أخرى les ennuis ونقول Il cherche des ennuis. Il cherche des ennuis. Il cherche des ennuis. يمكن أيضا استخدام كلمة les problèmes. Il cherche les problèmes. جملة أخرى. اتفقنا. بالفرنسية العامية سنقول C'est d'accord. C'est d'accord. C'est d'accord. أما بالفرنسية المتداولة فعلينا أن نقول C'est d'accord. C'est d'accord. C'est d'accord. طيب، ماذا عن هذه الجملة؟ بدأ الميكانيكي في عجلة من أمره. بالفرنسية العامية سوف نقول Le mécano avait l'air speed. Le mécano avait l'air speed. Le mécano avait l'air speed. أما بالفرنسية المتداولة فللتعبير عن هذه الجملة سوف نقول Le mécanicien semblait pressé. Le mécanicien semblait pressé. Le mécanicien semblait pressé. إذن كما ترون le mécano عوضناها ب le mécanicien التي هي أصل الكلمة العامية le mécanicien. وأيضا عوضنا speed ب pressé. speed التي أصلها إنجليزي عوضناها بالكلمة الفرنسية pressé وهي تعني أن الشخص في عجلة من أمره. لمن قد يتساءل عن العبارة avait l'air فهي يمكن استخدامها في الفرنسية العامية كما يمكن استخدامها في الفرنسية المتداولة. في الجملة المتداولة استخدمت le verbe sembler ولديه نفس معنى avait l'air يبدو بالعربية. هنا لدينا جملة أخرى.
اضطررت للانتظار أكثر من 3 ساعات. بالفرنسية العامية سوف نقول J'ai dû poireauter plus de 3 heures. J'ai dû poireauter plus de 3 heures. J'ai dû poireauter plus de 3 heures. لمن يفضل الفرنسية المتداولة فهذه هي الجملة المناسبة. J'ai dû attendre plus de 3 heures. J'ai dû attendre plus de 3 heures. J'ai dû attendre plus de 3 heures. إذن كما ترون عوضنا الفعل poireauter من اللغة الفرنسية العامية بالفعل المتداول attendre ينتظر. جملة أخرى قضينا عطلة رائعة. بالفرنسية العامية يمكن أن نقول On a passé de chouettes vacances. On a passé de chouettes vacances. On a passé de chouettes vacances. الصفة chouette التي تعني رائعة يمكن تعويضها بصفة أخرى في الفرنسية المتداولة وهي agréable. Et on peut dire وسنقول Nous avons passé d'agréables vacances. Nous avons passé d'agréables vacances. طيب جملة أخرى هذه الفتاة أنيقة. بالفرنسية العامية سوف نقول Cette meuf est chic. Cette meuf est chic. Cette meuf est chic. إذن الكلمة la meuf وهي الفتاة أو السيدة يجب تعويضها في الفرنسية المتداولة بالكلمة la femme. وسنقول cette femme est chic. Cette femme est chic. Cette femme est chic. هنا جملة أخرى إنه رجل طيب. بالفرنسية العامية سوف نقول C'est un bon gars. C'est un bon gars. C'est un bon gars. إذن هنا استخدمنا الكلمة un gars وهي تعني رجل صغير في السن أو فتى وتستخدم هذه الكلمة بالخصوص حين يكون الشخص محبوب. un gars. بالفرنسية المتداولة يمكنكم تعويض هذه الكلمة ب un jeune homme. Un jeune homme. جميل. وآخر عبارة معنا إنهم مندهشون من تقدمه. بالفرنسية العامية سوف نقول Ils sont épatés de son progrès. Ils sont épatés de son progrès. Ils sont épatés de son progrès. الكلمة العامية التي استخدمناها في هذه الجملة هي épaté وهي صفة أو c'est un adjectif. épaté مندهش. هنا مندهشون. يمكنكم تعويضها بصفة أخرى في اللغة الفرنسية المتداولة وهي étonné. ونقول Ils sont étonnés de son progrès. Ils sont étonnés de son progrès. Ils sont étonnés de son progrès. وهنا نكون قد أنهينا درس اليوم. إن استفدتم منه لا تنسوا دعمنا وتشجيعنا بضغط زر الإعجاب وترك تعاليق محفزة. دمتم بألف خير وإلى فيديو قادم مفيد بكل تأكيد. إلى اللقاء.